سندھ کہ وتی جتائیں راجدپترے سبب ءَ زانگ بی۔ سندھ ءَ وتی سرڈگار ءَ راجدپتری چیز ہندیم کتگاں، آیانی شوہاز برجاہ ایں۔ ہمے وڑا اگاں ما بچاریں سندھی لبز کہ آریائی زبان ءَ دریا ءَ گوشاں و آریائی زبان سنسکرت بوتگ۔ وادی سندھ ءِ تہذیب 1500 قبل مسیح ءَ عروج ءَ بوتگ۔ آریائی تہذیب ءَ ہندوستان ءِ مذہب، رسم و رواج، چاگرد ءِ سرا مزنیں نشانے ایر کتگ۔ موہنجو دڑو و ہڑپہ ءَ ہرچ آثارے رستہ، آئی ءَ چہ ہمے سرپدی رستگ، ہما زمانگ ءَ اے انچیں زبانے بوتگ کہ مہلوک ءَ بیپار کتہ۔ ہمے سبب انت کہ ماہرین ءَ سندھی زبان اے خطہ ءِ اولی زبان گوشتہ۔ اے ہم گوشگ بیت کہ اے تہذیب 3000 ءَ چہ بگر 1700 کوہن انت، بلے اگاں ما بچاریں بازیں زبان زانتے سندھی ءَ دراوڑی زبان ءِ ہمگرنچیں زبان گوشنت۔ اے ہم گوشگ بیت کہ عربی، سنسکرت ءِ سندھی زبان ءَ گوں نزیکیں سیادی است۔ پٹ پول ءَ چہ مارا اے سرپدی ہم رسیت کہ 1350 ءَ چہ 1520 تک اے دور سندھی زبان ءِ بنداتی دور بوتگ۔ ہمے دور ءَ سندھی زبان ءَ شعر و شاعری بندات بوتگ و ہمے نیام ءَ ہپت درویشانی سندھی شاعری ہم استاں۔ آیاں سندھی تہا شعر و شاعری کتہ، بلے اگاں ما بچاریں سندھی زبان ءِ دیمروی ءَ شاہ عبداللطیف بھٹائی ءِ مزنیں کردے گندگ ءَ کئیت۔ آئی دراہیں شاعری سندھی زبان ءَ بوتگاں۔ سندھی زبان ءِ دیمروی ءَ مزنیں کردے است۔ انچو کہ سندھی گپ جنت، بلے شاہ عبداللطیف ءِ گیشتریں شعرانی تہا بلوچ ءِ ذکر است۔ آ وتی شعرانی تہا بلوچ ءِ ستا کنت۔ ہمے وڑا پیسرا گوشت کہ سندھ ءِ راجدپتر ءَ مزنیں مڈی یے چیر انت۔ ہمے مڈیانی تہا بلوچ ہم سندھ ءِ راجدپتر ءَ مزنیں ارزشتے داری۔ اگاں ما 1477 ءَ چہ 1507 ءِ 30 سال ءِ جنگ ءَ بچاریں، آ کہ رند و لاشار ءِ نیام ءَ بوتہ۔ اے 30 سال ءِ جنگ ءَ بلوچ بار و بانگ کت۔ درانڈیھ ءِ زند گوازینگ ءَ لاچار کو۔ 30 سال ءِ جنگ ءَ پد بلوچ ءِ مزنیں کچے سندھ ءُ اے دگہ دمگاں آباد بوت۔ مروچی بلوچ سندھ ءِ شہر دادو، خیرپور، شکارپور، جیکب آباد، لاڑکانہ، سکر، کشمور، گھوٹکی، نوشہرو فیروز، نواب شاہ بدین، میرپور کاس، حیدرآباد، سانگڑ، عمرکوٹ، مٹی، کراچی و اے دگہ دمگاں مزنیں کچا آباداں۔ سندھ ءَ 42 درسد بلوچاں، آ کہ گیشتر سرائیکی و سندھی ءَ گپ جناں و مزنیں بارے بلوچی ءَ گپ جنت۔ سندھ ءَ بلوچانی کساس 2 کروڑ ءَ گیش آبادی انت۔ و سندھ ءِ دیمروی ءَ ہم بلوچ ءِ مزنیں کردے گندگ ءَ کئیت۔ سندھی زبان پہ مہر وتی کتہ و سندھی روایت پیلو کتگ انت۔ ہمے وڑا سندھ ءِ دود و ربیدگ ءَ ہم بلوچی دود است کہ مروچی سرجمیں سندھ ءَ دود و ربیدگی روچ ءَ بلوچ و سندھی پجی ءَ جوش و جذبگ ءَ گوں داراں۔